جوج اي 3. السلام عليكم، مرحبا بكم في لاشين يوتيوب تاعكم دي زاد كارز موتيفيشن. ابوني واكتيفي لا كلوش باش يوصلك جديد. اليوم فيديو جديد. بزاف فيكم دومونداو لي هاد لي 3 فواتور سي 63 اي ام جي دي اكاد ستاج 2 لا بي ام دبليو سيري 1 سي 63 تاع صاحبنا محمد لا بي ام دبليو سيري 1 اودي اكاد. صاحبي نسيم صافا نسيم لاباس وانتوما بيان لاباس تري بيان. انت راك بروبريتير تاع الاودي اكزاكتومون. اكستيريور راني نشوف داير لها كوفرينغ واه un petit covering en bleu mat électrique. وي Parce qu'à la base elle est noire. اش زعما درت لها الكوفرينغ؟ C'est ma couleur préférée, le bleu. Et بغيت نبدل شويه العقليه هذا ماكان. ياك Noir, noir, tout est noir. تشوف لا كالون نوار، فو نوار. اي سا بروتيج كومام. لافون زدت لها لا ليب من تحتها. لا لا ليب. هذه اون كربون سي دو فري كربون ولا؟ سي دو ليدروغرافي. نورني دابي. هادو تاع الاس 4. واه. D'origine ما تجيش كما هذا. لي فار راني نشوف فيهم تانتي شويه. Ils sont noircis de l'intérieur, ils ont été peints. من الانتيريور. من الانتيريور قلعنا كاع داك لو كروماج. اوكي تري بيان. J'ai mis des OZ en 19. سسبونسيون نشوف فيها رابيسي. Exactement. Elle est rabaissée de 30 mm. شوفوا لاغيغ تاعها تاني. Allons-y. Et on a درنا هذا البيكي. تاعها. جباب خرج عليها غايه وي. On a mis les 4 sorties façon S4. هادو تاع اس 4 ولا؟ واه. اوكي تري بيان. Et diffuseur arrière هذاك ثاني كما تشوف فيه. اوكي تري بيان. ديفيزور شباب خرج عليها غايه. avec une petite هنا. شغل كتبنا كواترو باش يعرفوا بلي سي كواترو. وي كواترو فوالا يتبان هنا. فوالا. اوكي تري بيان. ثاني هنا الانسين بالنوار. واه. لي سيلون تي كاع نوارسي. اوكي. يجي فيها لي سيغل هنا اس كا اكا تو. واه جو لي ديباجي. اوكي راهي دي سيغلي فوالا تري بيان. باسكو سيتي اكري اكا 3 لي تي دي مي. نهضروا على الكوتي بيرفورمانس. واه الوغ على باز سي ان 240 شوفو. 500 نيوتن متر. وي 500 نيوتن 500 نيوتن متر دو باز. واه كاميون. موتور تري كوبل. كوب تاع كاميون صاحبي. كاميون جربيها غايه. جو لي سونتي سا كي جبتها. واه على ميم باريجي ما عندك الكوبل اللي يبدا من 2000 من 2000 تور مينوت وراح من 2000 2000 حتى 4000. اوكي تري بيان. تحل الكابو نضربو طلع الموتور. فوالا بون كاين ناس بزاف يتنشعوا من الكاش كيما هكا بصح كي راه كيما هكا بالليدروغافي واه شباب خرج شباب غايه. فوالا في 6 تي دي مي ما راهش ستوك. با دي تو درنا لا فوالا فيها ان داون بايب. دونك قلعنا كاع تو سكي كاتاليزور واه فيلتر بارتيكولي تو. تري بيان. ايا ودرنا ان ستاج 2. السلام عليكم. صافا شويه؟ صافا لاباس صاحبي غايه؟ تسمى كاع تفهمتوا على المات. وي اون فيت نتوما كليات اصحاب فوالا وي باش لي زابوني يعرفوا. وي انا بغيت نفوت كل لوطو وحدها مي هما دوموندو يفوتوا في رحبه. معليش. بوكو دو بوان كومون. ياك با لا ميم كاتيجوري مي عندنا ان جولي ميلونج. عندنا اودي بي ام دبليو اي مرسيدس لي 3 مارك شايعين بان في الالمان. وي سي سا. فوالا دونك كوتي استيتيك راك نبدلها لا كولور كوتي استيتيك وي سي با ديال لا كوفرينغ اون غري سيلفر على باز دالي نوار. لي كالوندر اون نوار اوسي. شوفوهم ياسين هذا سي ان غري غري سيلفر. واه اي باك دي فوا يبان مارون هكا نيشان سيتو مع الحشيه هكا. وي دي فوا يكون فونسي دي فوا يكون كلير. واه فوالا هنا نبدلها لا كولور تاع لا كالوندر. وي لي كالوندر بون نزيد كرومي. واه درتهم نوار. وي مارياج سامون دو غري اي دو نوار. اي ميم لي بلاك نورمالمون كحلين غير رانا انا في اس تو اس البراجات بزاف تاع لي كوليك. سي صا. هنايا درتها بالنوار. اوكي هذه فيها الكيت بيرفورمانس. سي لو باك ام. باك ام. وي سي لو باك ام. سي كوا الديفيرونس كي تخرج لوطو في الديزل؟ تخرج باك ام وتخرج نورمال. سي كوا لا ديفيرونس في الديزل جو دي بيان؟ بون في لي سيري 1 دايرين لك لي باك ام. يا دي فواتور باك ام فيهم جوست لو شي الحاجه زياده فيهم جوست لو بوكلي افون بوكلي اريير. واه اي لا جوب لاتيرال. واه وكاين اللي زيد لهم لو باك بيرفورمانس جونغ تاع لا سسبونسيون تاع لا 135 اي واه بلوس لو فريناج تاع لا 135 اي. كيما هذه فيها الفريناج. اوكي تري بيان. سما سي 4 بيستون. 4 pistons les étriers. Voilà. Et les disques d'origine 40 mm. d'origine la peinture تاعهم زرقاء هكا. C'est d'origine oui, sont bleus.
لا جونت بنتها بالنوار. La jante elle est noire. اوكي تري بيان. ديسك فونتيلي بيان سور. دونك كي تختار في الديزل كي تختار كوتي kit performance AM, c'est pas juste le côté esthétique, c'est le performance aussi. Oui, non, il y a des séries une avec juste le pack esthétique. Ouais. C'est des options. Et esthétique, oui, c'est des options. Très bien. Ouais. Ok. Bon, j'ai remarqué que les rétros en carbone façon M avec le truc. فيها هذه زيادة هذه تاع الام هذه. Le noir, je l'ai gardé en noir. Noir d'origine. Ouais, noir d'origine. Moi, je platéral, elle est en noir mat. Ok. Et l'arrière. Le freinage même هنا في l'arrière il est en M. freinage. هذاك البيرفورمانس تاعه كيما تاع الام. Oui, c'est le freinage تاع la 135 et la 140i. Ok, bon, 140, 340i, 440i, c'est 80. Comme le freinage, en fait, c'est le freinage imperformant. Très bien. L'arrière, on y chauffe les feux teintés. Oui, léger teinte. Ouais. Légère teinte. Les sorties تاعها. Les double sorties. Bon, à la base, il y a une seule sortie. À la base, il y a une seule sortie. Donc, je mets de la ligne. La ligne, non, il y a juste des sons turbo. Des sons turbo. Ouais, dans le pipe. Ok, très bien. برشوك اريا ثاني تاع باك ام فوالا انسي نيربورغينغ عليه فريمون بال خرجت شابه بالكوفرينغ هذا مانيفيك بصح علاش درت الكوفرينغ تا ما عجبكش النوار هذاك بوكوا تا شونجي سي با كو جام با لو نوار مي مشيت بلادنا اوكي سما كوتي تاع النقاوه كوتي تاع النقاو سي با سا Ça demande beaucoup d'énergie. J'allais la mettre façon C63, j'allais la mettre en noir mat satin. Ouais. Kulchi genre noir. Ok, très bien. Avec les vitres teintées noir et tout. Même بعد قلت elle est déjà noire, تعاودي لها genre noir واحد آخر. Covering en noir, ça sert à rien. Bah tant qu'à changer, بدلوا la couleur. Un truc plutôt sobre. Ok, très bien. الموتور راه ستوك ما راهش ستوك ماشي ستوك شرفي سي ان ستاج 2 بروغ فيتراير سبور et dans le pipe des sons turbo. Ok, très bien. Ou combien de chevaux ça développe pour l'origine? Bon, à la base, ça développe 184. 184 ouais, pour 380 Nm. 2 litres. Ouais, 2 litres. Diesel. Diesel. Au Drogue, ça a développé? Drogue, elle tourne autour de 240. 240 chevaux. Ouais, pour 400. C'est marrant que tu te مع les sportifs, t'as faut que 200 chevaux. Oui, la ville Tietat ou S3, Cupra, R et tout. تشد معاهم. Pour un 2 litres diesel. Ouais, très bien. Le diesel معروف les coupleux donc. Oui. Moi je l'ai choisi plus pour côté propulsion. Côté propulsion. Pas trop performance. Ça pourquoi tu as choisi un diesel? علاش اختاريت un diesel? Parce qu'on n'a pas le choix. On n'a pas le choix. Genre pour une série 1 qui est bien équipée et tout, tu dois te tourner vers les 122. Yak. Il n'y a pas de ni de 122. Quel moteur essence? J'ai fait question de moteur essence. Genre t'as pas le choix. Côté économique? Mais c'est côté économique, il n'y a pas. ما كاش تحوس على une 120 et 125 et بلا ما تروح 135 140 et il n'y a pas. Yak. Ouais. Mais pour toi c'est le meilleur choix. Pour toi. C'est le choix par défaut. Yak. J'aurais aimé une essence, une 125 et pour une 2 litres essence, mais il n'y a pas. Donc automatiquement tu te tournes vers le diesel, modèle diesel. Sinon avec les 328 et en série. Très bien. Ok, très bien. Bon, مرحبا بك Mohamed. Merci beaucoup. Mohamed, pour te dire que la voiture تاعك elle est très demandée باش تفوت في la chaîne YouTube. والله هبلوني محمد. هبلوني وانا هبلتك. فوالا شي شرا راني جبت لكم لا سي 63 جبت لكم محمد. فوالا. ميرسي بوكو محمد كي لبيت الدعوه. والله. دونك نحكوا نبداو بالكوتي استيتيك.
وكوتي ستيتيك كاين تفضل معايا محمد. كاين كوتي ستيتيك اللي ماشي انا درتها وكاين اللي انا درتها. اوكي تري بيان. اكزومبل كيما لا كولور هذه بلاك مات ماشي انا درتها. واو. لو بروبريتير الاول اللي كانت عنده. اها. سي كولور بلاك مات دارت في ليون. دونك هذه سي اون كولور سي با كوفرينغ. سي كولور هذه دارها هو. لا موديف تاع البارشوك اوسي هو دارها. موديف تاع بارشوك فيها. لو بارشوك سي با لو بارشوك اللي كان فيها هذا. سي ان بارشوك فاز 1 مي il a changé. C'était pas le même pare-choc. هذه سي لا فيرسيون امريكان. فيرسيون امريكان. اوكي. تسمى البارشوك تاع لا فيرسيون امريكان. سي ان بارشوك فيرسيون امريكان. ديجا elle était commandée من برينسيپ من كندا هذا. دونك هذه كندا ولا سي اون كنديان. سي اون كنديان جو بونس. اوكي تري بيان. Très bien. نشوف لي فار تنتي. aussi. Vous êtes très fan les phares teintés, la couleur mate. La couleur mate, regarde les couleurs presque toutes les détails فيها راهم رايحين en noir ولا في الصوب حاجة sombre. حاجة sombre. Oui voilà. Donc les jantes, ماشي les jantes d'origine تاعها هادو. C'est des jantes ultra légères هادو 19 pouces. Ouais. Et pour gagner un peu en termes de poids. Donc je suis allé sur les ultra légères parce qu'ils sont en termes de performance et aussi en termes de poids ils sont plus bas que les autres. Ok très bien. سما هادو on est sûr خفاف على تاع d'origine. Oui bien sûr خفاف بواحد 2 كيلو 3 كيلو. 2 كيلو. 2 كيلو tu gagnes en plus le poids rotatif. واو باش نقولوا لي زابوني تاعنا اللي يعرفوا اوكي اللي ما يعرفوش معليش لو بوا سي تري تري امبورطون حاجه مهمه في لي فواتور دو سبور. كما نقولوا 1 كيلو كي نقول لك 1 كيلو ما تبانلكش. équivaut à 8 كيلو. Le 1 كيلو rotatif équivaut à 8 كيلو suspendu. اوكي تري بيان. كيلو 1 كيلو روتاتيف يعني 1 كيلو في واه يكون يدور ça correspond à 8 كيلو suspendu حاجه راكبه معاك في اللوطو. اوكي تري بيان. دونك 1 كيلو راهي حاجه بزاف بيان سور في لي فواتور دو سبور. Si tu gagnes 2 كيلو سما 2 كيلو sur chaque jante عندك 4 8 8 x 8 عندك 64 كيلو. دي ديسك برامبو. Donc les disques هادو ماشي اوريجين. C'est pas les Brembo GT parce qu'ils font trop cher les disques Brembo GT. هادو perforés يعني متقبين وغينيغي يعني مضروبين هكا بالزفطه هذيك. فوالا هذوك يكونوا متقبين سما كي تفريني ما يحماوش ليه باسكو الهواء يدخل. سي ان سيستيم دو ريفروديسمون. وي شو قلت لي على البريمبو هادو؟ لي بريمبو كاين دو تيب كاين لو بريمبو جي تي كاين لي بريمبو ستاندار هادو سي دي بريمبو ستاندار مي سون ستريت كيما نقولوا. ستريت هادو باسكو الاخرين لي بريمبو جي تي لافونتاج فيهم سي كي نو شونف با رابيدمون كيما هادو ميم لا ماتيير لي ريزيستونت مي سون ترو شير. Entre l'avant et l'arrière, c'est à peu près plus que 7000 €. Les disques. Donc j'ai opté pour هادو. والاخرين beaucoup plus الناس اللي يسوقوا في السيركويت. bien sûr parce que حنا ça demande pas des Brembo GT. ما راكش tout le temps تفريني ولا tu fais des parcours عندك des moments تفريني des fois تلاشي ما عندك لو طون باش تبرد لو ديسك. هذاك سي ليوتيليزاسيون سيركوي اللي عندك ان سي انتونس في السيركوي. وي عندك ان بيزون في البريمبو جي تي ولا تريك بيرفورمون. ندوروا عليها شويه. عندها لوك يخوف. لي بيستيال. فوالا عندك لي بريز دار. علي رابيسي. واه. هادي ان سسبونسيون كومبيني فيلتي دي 2. دي 2. عندك ان رابيسمون ماكس في لافون. فوالا. ليسباس كاع ما راهش يبان. واي لاور يدخل ليجيرمون لداخل. عندك ان رابيسمون ادابتي على حسب لا جونت. باسكو راني داير ان رابيسمون على حسب لا جونت هذه. سينو كان نحط رود سكور نتوشي. اوكي تري بيان. لو كان اللي نحط رود سكور يتوشي. كي راك ساتيسفي من الفريناج اللي عندك دروك ياك سا فرين بيان ما يحماوش بزاف. لا سا شوف مو il faut des fois réguler le freinage. Il faut pas les brusques ou il faut pas il faut avoir une modération في le freinage. Très bien, très bien. En plus avec le freinage il faut avoir des pneus premium. Parce que les pneus ont une limite de freinage, ont une limite d'accélération. Des fois le pneu qui te freine à fond, tu entends un bruit. Avec le son, le pneu il a atteint sa limite de freinage. Ok, il faut avoir toujours l'avant c'est des pneus premium. C'est des Pirelli P0. L'arrière j'ai opté pour des pneus premium, mais dernièrement j'ai pris un chinois premium. Bon, un pneu à Genius, je sais pas parce qu'il est de mauvaise qualité. Mais il est chinois. Mais la dimension je n'ai pas trouvé de premium. En plus à force que des fois je drift un peu donc ils sont un peu chers. Chinois. Mais il y a une différence. Tu sens le premium il s'accroche mieux même en ESP off. Très bien. L'arrière تاعها très joli là يبارك très agressif. Les 4 sorties.
هنا كاينه اون لين. هنايا الديفيزور هذا سي du carbone. سي ان ديفيزور ستوندار يجي فيهم كيما هكا. يجي واو تاع الاي ام جي يجي. شايله هذه مخدومه عند داك لو ماك كيفي ليدروغرام هذاك. اوكي سما عاودت لها. وعاودت لها هذه سالي فهذاك لو ترومباج في الماء لا بانتور هيدرو هذيك. هيدرو وي. Sinon la ligne elle est complète. Très bien. C'est une ligne super sprint. La ligne super sprint. La ligne et collecteur. من الموتور. ليبيري كاع. ليبيري تو من الكوليكتور حتى الكاتاليزور ميكانيك ني ميتاليك بلوتو. سو كاين دي لين في ليترونجي qui te foutent sur le contrôle technique, ils doivent voir l'émission de le gaz. Elle est homologuée en termes de son. Ouais. Mais parce que à l'étranger, je pense la limite de son c'est 75 décibels. Elle ne fait pas plus que 75 décibels à l'arrêt ou à la marche normale. Ça fait des accélérations, ça peut atteindre jusqu'à 120-130. Très bien. Donc fait une ligne complète super sprint. Très bien. Sprint, sans catalyseur. هنا راك زايد لها ليلغون. واه بون هذا ليلغون هذا كومبليتمون كربون. هذا كومبليتمون كربون يبيز موان كو 2 كيلو هذا. اوكي. موان 2 كيلو هذا. موان دو 2 كيلو فوالا. 2 كيلو هذا. هذا تاع استيتيك ولا كوتي ايروديناميزم؟ لا سي بلوتو ايروديناميزم. تسمى سي ايروديناميك ما يتبلاصاش غير هكا. لا ما يتبلاص. بون هنا في لو نيفو با، لو نيفو ماكس. سا لو نيفو بلو با. تسمى فيه ريغلاج. فيه ريغلاج. De plus en plus il est bas, de plus en plus le poids il est moins compacté على الوضع. تسمى كل ما تهوده كل ما كي تزيد سيركولي نورمال هكا راك نورمال. كاين ان ابوي مي راه لو مينيموم. سينون سي تو فو افوار ان ابوي ايلفي تزيد تطلعه. هنا طلعه. تعوجه هنا لو ريغلاج هنايا تعوجه بصح كي تكون اون كوندويت سيركوي ولا. اوكي تري بيان. كي تطلعه عندك لو في ماكس ينقص لك. الفيتاس ماكسيمال. لو فيتاس ماكس ينقص. تري بيان. لو ماكس ينقص باسكو كاين ان ابوي دار. والله والو صاحبي. دونك فوالا الموتور. لو موتور ما راهش نيطواي مليح باسكو اون فوا جو لي نيطواي دار لي مشكله كبيره. ياك واش هي المشكله اللي دارها كي نيطوايته؟ جي بروبليم كي نيطوايته لو هذاك الانسان اللي نيطواي n'a pas laissé le moteur se refroidir malgré il fallait pas utiliser l'eau. دونك استعمل ديريكت الكارشير داخل درك عوج لي واحد البوليه لتحت كيما كوزي البروبليم مع الكروه شاك فوا كتقطع عليه. تري بيان. وميرسي بوكو الحمزه الميكانو تاعنا طاور اللي عاوني باش لقينا لو بروبليم. تري بيان تري بيان. الموتور هذا ما راهش ستوك شحال لي ديفلوبي 400. هذا 454 pour un couple de 600 Nm. دروك شنو هما لي موديفيكاسيون اللي درتهم فيه؟ Bon, les modifie beaucoup de modifications. Déjà en termes de moteur, c'est pas le moteur نتاعها d'origine. هذا c'est un moteur Black Series. C'est un moteur Black Series 2013. اللي يجي في 2 بورت. تاع 2 بورت. هذا donc déjà فيه un avantage, les pistons ils sont déjà forgés. Ok, très bien. Donc le moteur il est déjà avec un compartiment forgé. Avec le superchargé de Hada. C'est un superchargé de stage 2. 2 litres 3. Waystec. Préparateur. Waystec c'est un préparateur. Entre temps, c'est un producteur de les compresseurs. Les compresseurs. Oui. Mais en termes de gestion, il est nul. ياك. Il est nul parce qu'il m'a causé la casse le premier moteur. Ok. Parce que c'est une casse due à la gestion et en plus la suppression de les sondes primaires, le catalyseur. Ok, très bien. دروك كي كاسي لك الموتور الاول كان تاع بلاك سيريز. الاول سيتي لو ستوك تاعها. لو ستوك تاعها. الموتور نتاع ساي اللي جبتها دروك تاع بلاك سيريز. هذا بلاك سيريز هذا. شي تبدل لا بويسونس شويه. لا سي با لا بويسونس سي الماتيريو الداخل. اوكي تسمى كيما قلت لي يجي فورج من الداخل. يجي فورجي في لو بيستون. اوكي تري بيان. البيستون il est forgé. دونك فيها دروك الموتور تاع بلاك سيريز. بلاك سيريز زدت لها الكومبريسور. بون لو كومبريسور ويستك كان في الاول في الزواج مي جو مي ريميرسي فيفمون بون ليكيب تاع تي او اللي وقفوا معايا ابري لابان اللي صرات لي تو. تري بيان. اوسي جو ريميرسي بريما محمد. Il était la cause et la raison pour la réparation et tout ce qu'il y avait comme problème après. Donc la gestion elle était faite en France. عند بريما محمد. Une gestion sur mesure. Très bien.
افيك ليسونس تاع الجزائر ماشي طلعت معايا انا زوج بوادة تاع 30 لتر 30 لتر جافي 60 لتر. بون باش هذه باش الناس يفهموها علاش الناس كي موديفو الوطاتهم يزيدوا لهم في لا بويسونس اون اوروب يطلعوا ليسونس منا. بيان سور فو مونتي ليسونس من هنا باسكو كاين توجور دي سبستانس ديفيرون على مالغري تكون في ان بي عندها لاس بي 95 مي كاين توجور كاين دي سبستانس كي سون با لي ميم في ليسونس. دونك هذه سي بريباراسيون سور ميزور اللي درتها في فرنسا عند بريمة محمد افيك توت لي كونيسونس كي سور سو دومين لا. والحمد لله elle a fait je suis satisfait elle a fait ses progrès très bien وعطات ses résultats très bien. دروك راهي ديفلوبي combien de chevaux دروك au principe راهي plus 700 chevaux le couple plus 800 le couple المهم il a été limité pour ne pas avoir une cassure تاع la boîte très bien en termes de convertisseur mais elle peut monter même plus même si elle fait un passage sur le E85 c'est beaucoup plus ça peut dépasser même les 900 950 très bien. Donc en termes de chevaux, elle est 700. En termes de couple, elle est plus que 800. Plus que 800. Donc c'est brutal. En plus, j'ai ajouté la barre anti-rapprochement. Même les débits maintenant. مليحة بالك لا بويسونس هذه كاع تروح للشاسي مليحة لا بار انتي rapprochement. Oui, bien sûr, il faut toujours renforcer le châssis. Tu قلت لي débit Le débitmètre, c'est même le débitmètre, c'est un débitmètre performant. Ce débitmètre, c'est pas le stock. OK, très bien. Avec bien sûr les filtres BMC Sport Haddock. Quoi qu'on modifie aussi. Il y a aussi que j'avais fait j'ai fait plutôt un allègement à l'épaulé, mais après la qualité elle était basse, donc j'ai remis les normaux. Très bien. Même en termes de la motricité arrière, j'ai fait un autobloquant. Un autobloquant Waftrack à raison de 25%. Donc c'est presque qui m'a fait un autobloquant qui met le M6 ou le M5. Très bien. Allez, le E60 ou le E63. Ok, très bien. قد تبلع الكابو. ميرسي بوكو محمد درت لنا اكسبليكاسيون في الشباب. جاسبر ما غلطناش ولا غلطنا. نورمال الانسان ماشي معصوم من الخطا نورمال رانا نتعلموا هنا. نعرفوا في شاشه الدنيا وشهاده ان شاء الله. دروك نخرجوا للطريق نسيوهم الثلاثه. بيرسونيلمون مانيش ايماجيني كاع لا سونساسيون شنو غادي تكون في 700 شيفو. يا انت كي خرجتها كانت ستوك وعاود سيت 700 شيفو. لا رياكسيون تاعك الاولى. La réaction c'est quand tu dépasses les 600 chevaux, c'est dangereux. C'est dangereux. C'est très dangereux. C'est bien, ça fait plaisir, mais ça fait peur. Ah oui, ça fait vraiment peur. Oui. Parce que il faut كيما قال لك كي تسوق فوق 300 وفوق 600 ماشي كيف كيف. C'est pas تعرف تسوق ما تعرفش تسوق mais c'est quelque chose de dangereux. Il faut savoir le manier. Très bien, très bien. Donc نخرجوا للطريق دروك تسيوهم. الوغ دروك نقصوا شي موسيقى لا باش يسمعوا الموتور بيان. دروك رانا في الاودي A4 ستاج 2 تيستو لاكسيليراسيون. هي تري بيان فازي. دونك تشوفوا الانتيريور باش هادو بالكربون بون سي با دو فري كربون تسمى تاع الهيدروغرافي الهيدروغرافي هذيك. فوالا هنا ثاني غارنيتور تاع البيبان هنايا. فوالا لا كونسول كاع انتيريور كوير بيج très efficace. Vas-y صاحبي عطينا. C'est quoi on fait un départ arrêté? دير un départ arrêté? Ouais voilà. Profitez. واو واو عندك عفسه مليحه سي كو ما تضيعش الوقت الكاترو موتريس. Pas du tout. ما باتيناتش كاع صاحبي. واو grip bien là, vraiment le grip bien. Wow. Oui, surtout avec la boîte méca. Donc, la boîte mécanique. Oui, exactement. C'est bien. Manuel, c'est bien. C'est beaucoup plus libre. Voilà, automatique. Voilà. Donc. Automatique, il est limité, je suis. Voilà, oui. Marek satisfait le choix تاعك. Oui. ياك. Consommation, puissance, et cool. Très bien. Tenez doute. وتقعد في الديزل. Voilà. Yak. Sûrement. La prochaine peut-être ça sera un diesel mais un peu plus puissant. Un peu plus puissant. Inch'Allah Rabbi. Inch'Allah Rabbi. نزيدو اكسيليراسيون واحدة أخرى. Allez. Voilà. بون رانا في لا ليميت دو فيتاس تما راني نديرو ديزاكسيلاسيون غير من 60 ل 100 ما نفوتوش 120. فوالا
pour respecter le code de la route. Oui. Donc عندك حاجه تزيدها نصوتي في الوطن الاخرين. Voilà, c'est ce qu'on a fait comme modification. Le volant c'est de la nouvelle. très bien, بدلته. T'as la nouvelle et le bon mode vitesse aussi, t'as la S4. تاع الاس 4. Ouais, très bien. OK. Merci beaucoup نسيم خويا. Après, يعطيكم الصحة. ربي يحفظك. دوك نصوتي في 120 دي. الوغ دروك رانا في 120 دي. فوالا الانتيريور تاعها كوير هنايا. لاسيلغي. ياسين خويا يدير لنا ديبار شباب. Vas-y خويا. Départ bleu SP. Le patinage. Le SP off. Oh, très bien. Le départ شباب. كيما قلت لك الساعة ريست كونفورتابل. Oui. Tout dépend. طريق وي. فوالا عندها انتيريور شباب صوبغ افيكاس. يعجبك الانتيريور تاعها سيريال؟ Oui, la seule modification que j'ai faite c'est le volant bidon. Il était noir, il était rouge et noir avec les surpiqûres en couleur motorsport. Voilà, surpiqûre راك تشوف فيها. Voilà. Mohamed C63. C'est la seule modif هنايا. OK. boîte تاعها auto. C'est une boîte auto 8 rapports. 8 rapports. OK, très bien. راك باغي تزيد لها دي موديفات اخرين؟ Je sais pas, peut-être un écran. L'écran كبير. Et le pack intérieur carbone. Genre ça, les poignées de porte. هادو يتبدلوا كاع كربون. Oui. OK, très bien. Elle est propre, شوف الله يبارك ان شاء الله. هذا لو كوير تاعها d'origine. Oui, d'origine كيما هكا. لوش et ça combine bien même مع la couleur تاع الكوفرينغ دروك. Oui. Ça reste ما شاء الله. دونك عندك حاجه تزيدها ياسين؟ pas trop. Pas vraiment. On a fait le tour de la voiture. Est-ce que tu es fan BMW? Je suis fan BMW comme je suis fan des Audi, des Mercedes. Je suis fan des belles voitures. Des belles voitures? Oui. OK, c'est ma... Je suis pas un fou des BM. OK, j'aime bien BM. OK, très bien. genre ماشي تكسب BM طول حياتك ولا ما تبغي تبدل؟ Tout dépend de la voiture. OK, très bien. شنو الحاجه اللي جور كي تبغي تشري لوطو تبغي واحد الصوالح يكونوا في هذيك اللوطو باغ اكزومبل؟ كيفاش تختار لوطو؟ كيفاش تختار؟ Bon, à la base, j'aime bien les propulsions. Les propulsions. Très bien. C'est الحاجه الاولى اللي تكون propulsion. Oui. Déjà, c'est pour ça que je me suis tourné vers une série 120D. Je pouvais aller vers des Cupra, des Golf R, des... Ouais. La catégorie les berlines compactes. Ouais. J'ai préféré pour avoir une propulsion plus sérieuse. 120D. Elle est polyvalente. Polyvalente. Ça m'a beaucoup plus la polyvalence تاعها. تكون تاع كل يوم. Et en même temps, c'est une propulsion. Voilà. OK, très bien. Propulsion كيما بغيتها نتايا. المود Moi, je trouve pas de plaisir في les tractions ni les transmissions intégrales. OK, très bien. Ouais, chacun le goût تاعه, le style تاعه. فاش يبغي يمشي. Très bien. Bah, je te remercie صاحبي. Merci beaucoup. Je te remercie moi aussi. Inch'Allah تكون فيديو ان شاء الله. Merci beaucoup. ربي يحفظك. دونك دروك كتصوتي في الاي ام جي لا كحلوشه. Rebonjour صاحبي. Bonjour خويا. دروك غادي نركبو في سي 63 كما تشوفوا فيها السيج باكي دوريجين سيكلي اي ام جي. فوالا كوير تاعها دوريجين. Conducteur d'origine. l'arrière très propre ما شاء الله. بسم الله. فوالا لي طابي تاني ام جي.
فوالا والله سينتيغ تكنيكي هذا موديف هذا ليكرون هذا سي شي تاعها هذا تاع شباب سي اندرويد تري بيان الانتيريور ما بدلش حاجه كبيره هذا مغلف لا هادو هذه مخدومه كيما قلت لك في ليون واه سا سوا ميم هذا الانتيريور تري بيان garniture هذا سي دو M3 واه سي لو تيب M3 تاع الكوفرينغ 5 دي هذا اوكي سي لو M3 هذا سي لونسيان ستيل كما يجي لو 5 دي لو 4 دي 6 دي تري بيان بلاو غرون واه بلاو غرون تري بيان كاينش حاجه فوالا ماشي ستوك لداخل كلشي واه بروب تري بيان ما شاء الله دونك نديرو ان ديبار بسم الله بون سي لا بروميير فوا تاعي في حياتي اللي غادي نركب في لوطو فيها 700 عاود ما شاء الله الله يبارك مانيش ميماجيني كاع لا سونساسيون تاعي واو بص صافخان واو يساتير صاحبي تجبد الله يبارك لا مانيش نفريني قلت لك يفو توجور سادابت افيك لو فران باش ما يشوفيلكش كون سا شوف باسكو اون بويسونس باري باك سا شوف رابيدمون اوكي تري بيان سا شوف ابري سا دوفيان كوم ان سافون تري بيان سما كي تفريني فو با تعطيها ديريكت تعطيهاش ديريكت اوكي تري بيان واو با سونساسيون تاع لاكسيليراسيون صاحبي مانيفيك راك من نيتك شغل كنت هنا وراك لهيه واو ما شاء الله صاحبي فريمون 700 شوفو كي شوف مركبتش في لوطو تاع 400 شوفو مركبتش في لوطو تاع 500 ماشي تاع 600 تاع 700 ديريكت بون هادي سي بارمي لي غار فواتور الوطا قلال اللي كاين في الجزائر اللي بريبارين هذا الدوغري الدوغري وي يا لي فواتور كي سون باسي اون ستاج 3 اون الجيري ستاج 3 تري بيان كاينش بزاف دونك الموتور راه فورجي كيما قلنا دوريجين بيسكو تاع بلاك سيريز بيستون فورجي اوكي تري بيان سينو ce qui concerne la gestion كيما قلت لك c'est une gestion sur mesure واو faite sur les sources تاع الجزائر تري بيان من العطوه نريح شويه حس تري بيان donc c'est ça on fait en plus il modifie la thermostat j'ai changé la thermostat des subthermostat performante اوكي تري بيان دونك في الموتور يتبدلوا واحد الصوالح شغل ما تديهاش فيهم bien sûr parce que la puissance elle est c'est que le moteur il doit rester dans une température optimale. Ok, la température. C'est un pays chaud. وحنا l'Afrique Le thermostat de Mercedes elle s'ouvre à 100 degrés. Très bien. Donc j'étais obligé de changer le thermostat, elle s'ouvre à 81. Donc même en termes de l'eau, le moteur il est toujours froid, fluide. Ok, c'est bon. Il y a d'autres astuces en termes de liquide de refroidissement. Mais ça m'a حطيتهاش malgré que je l'ai acheté et tout. Mais ça je l'ai pas mis donc il y a des liquides de refroidissement qui aident beaucoup au refroidissement du moteur. Donc le temps de passage entre le bloc et le radiateur. Il est rapide. Avec le temps qui te fout le radiateur, le temps de refroidissement il est plus rapide que le G12 et le G13 اللي احنا نستعملوا. très bien, très bien. Chaque chalet il faut s'assurer à l'étanchéité de la conduite. Parce qu'une fois de dire où ça fuite après c'est bon. Tu dois acheter, c'est un produit cher. Ouais. C'est un produit cher. L'ism تاع le produit? C'est le حاجه très importante qui تزيد la puissance تاع الموتور تاع السياره تاعك la température تاع الموتور bien la refroidir. Bon, il y a des voitures ils changent l'intercooleur تاعهم les radiateurs ils agrandissent le volume تاع الماء يكون 10 ولا 12 ولا 17 وكاين d'autres voitures كيما la Mercedes فيها le refroidissement au niveau تاع le bloc ما كاينش un changement de radiateur, mais le superchargeur il y a un changement de radiateur. Très bien. Voilà, le superchargeur il est menu d'un radiateur de refroidissement. جماعة الخير قالوا لنا راه كاين رادار في الطريق. عم يسينيالو. يسينيالو. كاين نيفو مزيان. دايرينها 100 هنايا.
احنا صاير. اوكي. و كيسيون تاع لوبريفيكاسيون الزيت تاع الموتور سي تري امبورطون في موتور بويسون بزاف. بون لوبريفيكاسيون تاع الموتور سي كو انايا لويل اللي نستعملها ما نستعملش لي زويل انا اللي نباع هنايا باسكو تي جامي سور لوثنتيفيكاسيون تاعهم. اوكي لوريجين تاع الزيت. نستعمل بور لانستون راني نستعمل موبيل 1. موبيل 1 لو موبيل 1 سي اون مارك فرونسيز نورمال. سي اون مارك فرونسيز بصح سي ويل ماشي اوت غام مي سي ويل موين غام اللي تاسور نستعملوها في لي بيرفورمانس لي اوت بيرفورمانس يستعملوا هاد لي زويل هادو و سا بروف بلي راه في سي بروف باسكو افون كنت نستعمل ليكيمولي هذيك 540 هاي تك كنت من البناء ان بلوتون من الفيدونج ندير فيدونج شاك 5000 6000 نلقى نزيد نلقى روحي زايد 2 لتر. اوكي هادي راني في 5000 مازال ما زدتش ميم با 100 مليلتر. تسمى تيفابورا الاخرى تيفابورا لا شالور تيفابورا بلا شالور ولا ميم تالمو ليا لا بيسونس تطلع وتتكل لا بريسيون بزاف لا شالور وزيد اون بليس ان دوزيام بارامتر في لي زويل سي تحمى بالخف لي زويل كونتروفيت مي لي زويل نورمال ما يحموش. بون هي زويل بيرفورمون بليتو ما يحموش. هي الزيت تاع الموتور يليق يحمى يلحق اون سيرتان تمبيراتور بصح الشواله ما يحماش فوق اللازم. اللي يحمى فوق اللازم سما يولي خفيف. بيان سور كيما هنايا لا تمبيراتور ابوبري جو سيرفي لا تمبيراتور حتى ل 135 هكا سلسيوس تاع الزيت دونك كي تفوت هذيك لا تمبيراتور دونك سي بون. تري بيان. par sa puissance. هذا لو بروبليم. تسمى كي تقول لك اون فواتور دونجوروز سا فو با دير لا فواتور غادي تقيسك فيها تقيسك ديريكت بصح سي لا بويسونس تاعها هي اللي تردها دونجوروز. فوالا تسمى اون فراكسيون دو سكوند راك في اون فيتاس انورم بعد تلقى روحك في دي مومون ديفيسيل ا جيري. علاش يفو توجور رالي تو دوسمون مع هاد لي اون غروند بويسونس. il faut gérer la puissance غير بشويه ما تعطيهاش ديريكت لي فيراج اي تو. اون بليس كون سي propulsion سي ماشي كيما توعان ماشي كيما كادرو موتريس ولا تري بيان. بون كمان لاتراكسيون بون دروك انت راه عندك بروبولسيون فيها 700 شيفو راك فاهمني الله يبارك. جو بونس كو راك تلقى بزاف صعوبات في الطريق تاعنا في لافيل كاع ما تمشاش انا كي نبغي رطبه بزاف الكودرون رطب بزاف كاع ما تحركش وي كي نبغي كيما يقولوا الناس جو في بليزير نخرج لاست وست تري بيان نطلع للبابالي ونولي نطلع بابالي ونولي مع الموطور دير ديزاكسيليراسيون الكودرون مليح شويه تما الكودرون بيان تكروشي تري بيان ميم فريناج ماشي غير في لاكسيليراسيون الكودرون سا جو ميم سور لو فريناج تكون في اون بارتي ليس ولا سا فرين با عندك ميم دي ديسك كيما قلنا بران بوجيتي مي كي تفريني افون غادي تروح تجليسي باسكو ما كانش اون اديرونس لي روي يتبلوكاو ماغري لا بي اس مي سا بلوك لا بليبار تاع لي زاكسيدون يصرو كيما هكا في عند الفريناج كاين ما كانش لا ديستونس سيكوريتي فوالا دونك تلقى توجور هكا الغاشي. Il est très important de gérer l'accélération et le freinage. Faut pas t'accélérer direct et il faut pas te freiner direct. Il faut toujours gérer. Il faut encore ça dépend de la situation اللي تكون فيها. Il y a une autre chose à gérer, c'est il faut gérer les radars. Voilà. Il faut toujours le gérer, il faut respecter la limite de vitesse. Voilà. 700 chevaux, mais on respecte la limite de vitesse. Ah oui, il faut respecter. Voilà. Mais de temps en temps, on se fait plaisir. On se fait plaisir. Voilà. Donc Mohamed, merci beaucoup. Je t'en prie, خويا. ربي يحفظك. ان شاء الله on aura d'autres occasions عاود نتلاقوا. Voilà. On parlera du détail sur la préparation. Voilà. بون الفيديو هذه جات طويله جيسبر تفرجتوها حتى غادي تفرجوها حتى لافان. مي محمد قال لي باين نزيد نهضر بوكو بليس باش تشوف فريمون شغل باين نزيدو كيما نقولوا حنا باين نزيدو نحلبوا الغاشي في لا بريباراسيون فوالا ولي با بيردر د لارجون باسكو لا بريباراسيون كلمه نحلبوا صافي با دير باللي حنا نعرفوا ولا تتعرفوا ولا فوالا باسي لانفورماسيون سينو ما هضرناش كاع هاد المعلومات كاين ناس يبريبارو ويتو من بعد كي تجي تهضر معاه مي انا روماركيت هاد الطبيعه ماشي مليحه مزيان ماشي كاع الناس فيها ما يهضرلكش على بريباراسيون تاعه جونغ
جوغ زعما حاجه كبيره راه دايرها ولا سي ان سوكري؟ فاهم كيفاش؟ الوغ tu tapes sur internet تلقى كلش. تلقى دي بريباراسيون 4 fois 5 fois plus puissant عليك. فوالا هذه ça peut ou en plus tu trouves les détails de la préparation. فوالا هذه هي. La préparation c'est pas les pièces, c'est plutôt la gestion des pièces. La gestion des pièces. Parce que tu dois la gestion تاع الدراهم تاعك. الدراهم, gestion de puissance, la pièce, surtout la gestion. Le problème de préparation dans le monde entier, c'est la gestion, c'est les fichiers. Quand tu auras quand tu as une bonne gestion, tu assures la puissance optimale. Très bien. En plus, tu assures la sécurité du moteur. Parce que ça ne sert à rien. Tu mets 1000 chevaux sur un moteur qui casse après 500 km là. Il faut avoir la puissance optimale avec une sécurité du moteur. C'est ça la. Voilà, tu Mohamed, même qui casse لك الموتور الاول وكاع كما قال لك حنا نتعلموا من لي زيروز تاعنا. Bien sûr. محمد تسمى عندك une petite expérience في لا بريباراسيون. الحمد لله. تعرفنا على رجال كما نقولوا حنا الناس اللي عاونتنا ولا كما قلت لك انا جو ريميرسي فيفمون تي بيرفورمانس امين خويا اللي عاونني وقف معايا. وكما نقولوا حنا ما با ليسي تومبي ابري لا كاس. سيتي با لوي لا كوز باسكو لو فيشي اللي جا من الويستي كاش قلت لكم سون تري موفي. ابري كونتاكتيت صاحبنا بالريمه تاع فرنسا هو زعما ما شاء الله عاوني بزاف. خليت له كاع اللوطو. خليت له اللوطو بوندون 45 جور. il a bien يشوني قلشانيش على بريباراسيون. تري بيان. محمد اللي فات بالفيديو تاع الميغان ار اس 300 شفو راهي في لاشين يوتيوب تبغوا تروحوا تشوفوها. اي فوالا. ومحمد قال لكم نعاود نولي ان شاء الله. نعاودوا نولوا ان شاء الله. نعاودوا نولوا بلوس دو ديتاي. دونك حنا اون فوا لو روتور نتاع لا فيديو. نشوفوا لي باسيون اللي غادي يسولوا لي كيسيون اي تو. بعد ابري هذيك الهضره on va développer qu'est-ce qu'ils veulent savoir على la préparation. Très bien. Donc n'hésitez pas اللي عنده كاش سؤال ولا في الكومونتير يطرح السؤال تاعه وانا اش غادي ندير غادي نلم الاسئله هذوك في الدومين تاع لا بريباراسيون تاع الوطا ومن بعد ان شاء الله نعاودوا لكم نوت فيديو مع محمد خويا ان شاء الله نسيو نجاوبوا على هذوك الاسئله. سا سبو يكون كاع بالريمه بريزون ان شاء الله. بالريمه يبقى فيني ان شاء الله. غادي يجي اليوم ان شاء الله بربي. فوالا حنا رانا هنايا نديروا لي فيديو ماشي غير هكا برك زواق باش نفوتوا معلومات. هاد كما نقولوا لو دومين هذا الناس تولي كاع تعرفها هنا في الجزائر. فوالا نعرفوا هذه الثقافه ونبارطاجوها. وجو ميرسي بوكو كي وصلتوا حتى لهاد السكوند باسكو الفيديو شويه طويله مي لا غالب سمحونا. مي تكون بلو كور مي هذه هي كاين صوالح اللي تقدر عليها. فوالا دونك جو دي لا بروشين فيديو وتهلاو في رواحكم وان شاء الله بربي غادي يكون جديد في الشباب. دونك ابونيو وبارطاجوا مع اصحابكم. هيا بيس. هيا سلام.